اولئک الذين ڪفروا بربهم اهي شخص ها جن ڪفر ڪيا ها پنهنجي رب جا. اولئک الاغلال في اعناقهم اهي ڳٽ ڳچين ۾ اسان وڌاسين. اولئک اصحاب النار هم فيها خالدون اهي آهن جيڪي هميشه جهنم ۾ ويندا جن توبه نه ڪئي الله جي آڏو نه ويا. يستعجلونک بالسيئة قبل الحسنة ماڻهو جي بي پرواهي ٻڌو. ماڻهو چوندا ته پوء ڇا ٿيو؟ ڇا ڪيائون؟ قسم کڻي ايندا، پوء چوندو ته مون کي ڇا ٿيو؟ ڪهڙو قسم کڻي آيو؟ اهو رب ٿو فرمائي ته ماڻهو جي طبيعت اها آهي، اکين سان پاڻ کي سزا ڏيندي، مرندي، ذليل ٿيندي ڏسن، پوء عبرت ٿيندي. عبرت ائين ٿيندي آهي، جڏهن ماڻهو هلاڪ ٿي وڃي، مري، ٻانهن ڪٽجي وڃي، ڄنگهه ڪٽجي وڃي، بجلي ۾ هٿ وجهي پوء عبرت ڪبي آ ته مان ڏسان ته مان کي ڇا ٿي ڪري. اري پوء ته ختم ٿي ويندو، مري ويندو هڪ شاڪ ۾. هتي ڪهڙي عبرت آ؟ هتي عبرت ٻين کي ٿيندي، هن کي ته ڪانه ٿيندي. ههڙو احمق انسان. الله ٿو فرمائي ته مون کي چون ٿا ته ڀلا سزا اچي اسان کي. هاڻي سائين پڄ وڃو. ههڙو بيوقوف انسان. قد خلت من قبلهم المثلات الله تعاليٰ ٿو فرمائي ته ويا. ڪيترا ڪيتريون عقوبتون اڳي ويون انهن منجهه عبرت ڪانهي هاڻي چون ٿا ته اسان تي عذاب ڪر ته پوء عبرت وٺون توهان تي عذاب ٿيندو ته عبرت ٻين کي ٿيندي ان عبرت جي لاء اڳيان مري ويا آهن اتان توهان عبرت وٺو ڪونه پاڻ کي ٿا مارائي عبرت ڪيو. انه لذو مغفرة للناس علي ظلمهم بڇڙا ڪم ڪرڻ غلطيون ڪرڻ ماڻهو کي تجربي جي لاء ڪونهن ياد رکو اها ڳالهه نتيجي جي لاء آهن. بڇڙائي ڪري پوء تجربو ڪبو آهي. بڇڙائي ڪبي ته پوء نتيجو نڪرندو. تجربو ڇا جو آهي هتي؟ غلطي ڪبي تجربو نڪرندو. دين ۾ غلطي ڪندو، دنيا ۾ غلطي ڪندو، گفتگو ۾ غلطي ڪندو، عمل ۾ غلطي ڪندو، ڪردار ۾ غلطي ڪندو، جهڙي به قسم جي غلطي ڪندو ان جو نتيجو نڪرندو. عبرت ڇا جي آهي هن ۾؟ پوء جيڪڏهن ماڻهوء کي اهڙو دور موت جو ۽ اهڙي هلاڪت جو نه به آيو آهي ته پوء گناهه گهڻن قسمن جا آهن، ڪن ۾ هڪدم ايندي آهي سزا، ڪن ۾ پوء ايندي آهي، تنهنڪري انسان توبهه ڪري پنهنجي جان ڇڏائي.